السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. Gul plaza ۾ rescue ۽ search operation اڄ ڇهين ڏينهن به جاري، عمارت جي ڪريل حصي جي ملبي هيٺان وڌيڪ لاش ملڻ جو امڪان. گل پلازا جي چوطرف پوليس ۽ رينجرز جي وڏي نفري مقرر، رڳو گم ٿيل ماڻهن جي وارثن ۽ لاڳاپيل عملدارن کي اندر اچڻ جي اجازت. ڊي سي ڏکڻ جاويد نبي کوسو جو چوڻ آهي ته گل پلازا سانحي ۾ 55 کان 60 ماڻهن جا لاش مليا آهن، 14 ڄڻن جي سڃاڻپ ٿي آهي، اٺن جي سڃاڻپ ڊي اين اي ذريعي ڪئي وئي آهي، 48 لاشن جو پوسٽ مارٽم مڪمل ڪيو ويو آهي، 86 ڄڻا اڃا لاپتا آهن. ميڊيا سان ڳالهائيندي ڊي سي ڏکڻ وڌيڪ چيو آهي ته ريسڪيو آپريشن ختم ٿيڻ بابت ٽائيم فريم نٿو ڏئي سگهجي، پوليس مختلف رخن کان جاچ ڪري پئي، باهه لڳڻ جو ڪارڻ معلوم ڪيو پيو وڃي. ايم ڪيو ايم جي لاشن تي سياست، ڪراچي کي وفاق جي حوالي ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. وفاقي وزير ۽ ايم ڪيو ايم اڳواڻ مصطفيٰ ڪمال چيو آهي ته پي پي حڪومت ڪراچي ۾ رهندڙ ماڻهن جي نسل ڪشي ڪري پئي، رياست اسان کي ڪهڙن ماڻهن جي حوالي ڪري ڇڏيو آهي، ڪيسيتائين رت ڏينداسين ۽ ڪيترا حادثا برداشت ڪنداسين. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي مصطفيٰ ڪمال وڌيڪ چيو آهي ته بس گهڻو ٿيو، ڪراچي کي وفاق جو حصو بڻايو وڃي، آئين تحت ائين ڪري سگهجي ٿو، وفاق مداخلت ڪري، ڪراچي هاڻي اهڙي ايڊمنسٽريشن وٽ نه رهڻ گهرجي. وزيراعظم جي صلاحڪار ۽ نواز ليگ اڳواڻ راڻا ثناء الله چيو آهي ته اتفاق راء سان ارڙهين ترميم ۾ بهتري آڻي سگهجي ٿي، ارڙهين ترميم بابت اسان جو موقف آهي ته ان تي ڳالهه ٻولهه ٿيڻ گهرجي. ميڊيا سان ڳالهائيندي راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته خواجا آصف اسيمبلي ۾ ذاتي راء ڏني، نويد قمر پنهنجو دليل ڏنو، ان جي ڳالهه وزن رکي ٿي، گل پلازا ۾ اضافي فلورز جي منظوري ڪنهن ۽ ڪڏهن ڏني، احتساب ٿيڻ گهرجي. راولپنڊي جي 130 هين وڏين عمارتن مان صرف هڪ محفوظ هجڻ جو انڪشاف، 151 عمارتن ۾ فائر سيفٽي اوزار، هنگامي رستا ۽ دونهون ڪڍڻ جو نظام ناهي. انتظاميا پاران صرف هوٽل جي هڪ عمارت کي محفوظ قرار ڏنو ويو. فائر سيفٽي مڪينزم نه هجڻ تي ڪمرشل عمارتن جي مالڪن کي نوٽيس جاري. انتظاميا جو چوڻ آهي ته 28 فيبروري بعد فائر سيفٽي سسٽم کان محروم عمارتن کي سيل ڪيو ويندو. ملڪ جي مختلف علائقن ۾ برسات، ٿڌ ۾ اضافو، بلوچستان ۽ خيبر پختونخواهه جي مختلف علائقن ۾ برسات ۽ برفباري، ڪوئيٽا، چمن، زيارت، قلعه سيف الله، قلعه عبدالله ۽ پشين ۾ بادل برسي پيا، بنو ۽ اورڪزئي سميت ڪي پي ڪي جي مختلف علائقن ۾ پڻ برسات، ڪراچي سميت سنڌ جي مختلف علائقن ۾ وسڪاري جي اڳڪٿي ٿي. موسميات کاتي جو چوڻ آهي ته ڪراچي ۾ ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات جو امڪان آهي، سڀاڻي کان ٿڌ ۾ اضافو ٿيندو.